دوستو پاڻ وٽ آهي انگريزي لفظ ۽ ان سنڌيء جي معنيٰ توهان کي ٻڌائيندس جيئن ته آرٿر، Author، يعني ليکڪ، لکڻ وارو، ڪا به شيء، سبق يا ليسن ڪو لکي ان کي ليکڪ چئبو آهي آرٿر انگلش. رليجس يعني مذهبي، ڪهڙو مذهب آهي ان کي رليجس انگلش ۾ چئبو آهي. بينٽ يعني لاڙو يا رجحان. سيڪ يعني ڳولا ڪرڻ، حاصل ڪرڻ. ساٽ يعني ڳولا ڪئي. ٽاپ موسٽ يعني سڀ کان مٿان. اسٽيپل يعني مينار. ڊوئل يعني رهڻ. وائز يعني ڏاهو، سياڻو. ڪيلف يعني خليفو. جسٽس يعني انصاف. وزڊم يعني ڏاهپ، سياڻپ. مينگل يعني رلي ملي وڃڻ. فرسٽ هينڊ يعني روبرو. ويل ٽو do امير شاهوڪار. ريگس يعني ڦاٽل ڪپڙا. ڊسپيوٽ يعني تڪرار، مسئلو. ليمپ يعني منڊڪائڻ. لمپنگ يعني منڊڪائيندي.